Thank you መብራቱ ኣርኣያ ደበሳይ ድሓር ልያ ከምኡን ገለ ሕቶታት ኣሎ ካብ ፌስቡክ ድመፅእ ዘሎ ኣርኣያ ደበሳይ ሕቶ ዲሩ ኢቶ ክልተን ይመስለኒ anyway መጀመርያ ዶክተር መብራቱ ብሓቂ ዝሃበና ኣስተምሮ ኣብ ሪሰርች ቤዝድ ኮይኑ ከምኡን ናይ ካልኦት ሃገራት ተመክሮ ኣብ ግምት ዘእተወ ስለ ዝኾነ ብሓቂ ኣገዳስን ጠቓምን ኮይኑ ረኺበዮ ዘለኹ ናተይ ግን ሕቶን ርኢቶን ኮይና ከቕርባ ደሊ ዘለኹ እቲ ከም ዝበሎ ንሕና ዲክቴተርሺፕ ኣብ ዲክቴተርሺፕ ስቴጅ ከም ዘለና ኩሉ ብሩህ እዩ ሕጂ ግን እቲ ቻሌንጅ ዘሎ ካብ ዲክቴተርሺፕ ናብ ዲሞክራቲክ ፕሮሰስ ንክንቅየር ዘጋጥመና ብድሆታትን ቻሌንጅስን እንታይ እዩ ከመይ ጌርና ክንፈትሖ ንኽእል ናይ ዝብል ኣብኡ ዘለኒ ኣነ ከም ርኢቶ መጠሞ ሕቶ ጌረ ከቕርባ ደሊ እንድሕር ደኣ ሪሊ ናብ ዲሞክራሲ ክንቅየር ኮይና እቲ ስርዓት መጀመርያ ክእል ኣለዎ ዚኣቲ ፕራይመሪ ጎል መን እዩ ዝቕይሮ ዝበሃል ሕቶ ንኩልና ዝምልከት ሕቶ እዩ ግን ከዓ ኣነ ዝመስለኒ ምናልባት እዚ ዲክቴተርሺፕ ክቅየር ክደኣ ኮይኑ እቶም ኣብ ውሽጢ ዘለዉ እዮም ክኣልይዎ ዝኽእሉ ማለት እዩ ንዓቶም ግን ኣብ ወፃኢ ዘለና ኤርትራውያን ዲያስፖራ ብዙሕ ኣበርክቶ ክንገብር ንኽእለሉ ኩነታት ኣሎ እዚ ከዓ ተጠርኒፍና ብሓደ ድምፂ ብሓደ መሪሕነት ክንቀሳቀስ ምስል ንኽእል እዩ ዝኾነ ኮይኑ ግን እሱ ስርዓት ምስተኣለየ እቲ ዋና ገዳሲ ሕቶ ዘሎ ሕጂ እሱ ሲተኣለየ ድሓርከ ናብ ዲሞክራቲክ ሩል ንኸደሉ እንታይ ዝረጋግፅ መንገዲ ኣለና ናይ ዝብል ቻሌንጅ ኣገዳሲ እዩ ምክንያቱም እንድሕር ደኣ ሕንፍሽፍሽ ኣትዩና ሱስ ምስተኣለየ ዝገደደ ኣብ ዲክቴተርሺፕ ክንኣትወሉ ኩነታት ወይ ከዓ ኣብ ሕማቅ ኩነታት ንኣቱ እንተኮይንና እዚ ፀገም ከጋጥመና ማለት እዩ እዚ ተረዲእና እምበኣር ኣብ ወፃኢ ዘለና ኸ እንታይ ክንገብር ንኽእል ነዚ ትራንዚሽን ስሙዘር ንክንከውን ናብ ዲሞክራቲክ ትራክ ንክኸይድ ክንረጋግፅ እንታይ ክንገብር ኣለና ንዝብል ኣገዳሲ ሕቶ ኮይኑ እዩ ዝስማዓና እዚ ለዚ ሕጂ ከም ሕቶ ጌረ ከቕርባ ደለ ዘለኹ ዶክተር መብራቱ ነቲ ትራንዚሽን ምናልባት ኦፍኮርስ እቶም ኣብ ውሽጢ ዘለዉ ኣብ ውሽጢ ዓዲ ኮይኖም ነቲ ስርዓት ክኣልዩ ዝኽእሉ ምናልባት በዚ ሕጂ ዘሎ ኩነታት ነቲ ሰኪሪቲ ሃገር ተኣኪቦም ተመያይጦም ከመይ ጌርካ ስሙዝ ትራንዚሽን ንክመፅእ ዕድል እውን ዘለዎም ኮይኑ ኣይስማዓንን እዚ ስለ ዝኾነ እምበኣር ኣብ ወፃኢ ዘለና ንሕና እንድሕር ደኣ ተጠርኒፍና ብሓቂ ኣገዳሲ ዝኾነ ነቲ ትራንዚሽን ግዜ ክገልገለና ዝኽእል ምቅርራባት ክንገብር ተኽኢልናሲ ምናልባት ደኾን እቲ ገጥመና ፀገማት ክንፈትሖ ንኽእል ትብል ሕቶ እያ እሞ ነዚ ንክኸውን ከድኣ ኣብ ወፃኢ ዘለናስ እንታይ ምስ እንገብር እዩ ነቲ ትራንዚሽን ፍሮም ዲክቴተርሺፕ ትወርድስ ዲሞክራቲ ከም ዘልካዮ እቲ ስፔክትረም ውብሕን ድዩ ግን ኣትሊስት ኣት ኤርሊ ስቴጅ ሲ ብዙሕ ፀገማት ከጋጠመና ነቲ ንደልዮ ዕላማ ንክንወቃዕ ካብ ብሕጂ ንገብሮ ምቅርራባት ዶ ኣሎ ክብል እሞ ቀኒለይ ወዲ ኣለኹ ታንኪ መብራህቶም ኣደኖ ክትምልሻት ትደሊ ዲኻ ወይ እውን ምስ ቅድሚ ሕጂ ተኣሳሰረ ናይ ትራንዚሽን እንታይ ሰናርዮታት ክኸውን ይኽእል ብዝብል ናይ ሪኮንሲሌሽን እውን ተላዒሉ ስለ ዝነበረ I don't know ምስ ንስኻ ተቕርቦ ዘለኻ ምልሻት ትኽእል እንተደሊኻ is okay otherwise ኣብኡን ረፈረንስ ክንገብር ንኽእል ኢና ማለት እዩ ወፀገም የለን ደሓን ፈታትኖ good okay okay ከምቲ ፕሮፌሰር ኣርኣያ ሰይድ በሎ እቲ ናተይ ዘቕረብክዎ ድሕሪ ኢሳያስ እሞ ከዓ ተረጋግዐ ኩነታት ናብ ዲሞክራሲ ከመይ ጌርና ንሰጋገር እሞ ከዓ ናብቲ ዝነበርናያ ከይንምለስ እቲ ባይታ እንታይ እዩ እቲ ባይታቲ ክቕየር ኣለዎ ካብ ዝብል እዩ ሕጂ ምስ ዝበሎ ዝሰማምዓሉ እቲ ምቕያር ናይቲ ስርዓት absolutely እቲ ቀንድን ረዋህን ኣገዳሲ እዩ እቲ ስርዓት ተቐይሩ እቲ ንብሎ ዘለና ኢንስቲትዩሽንስ ናይ ሲቪክ ሶሳይቲ መሰል ናፃ ሚድያ ናፃ ኢንስቲትዩሽንስ ናፃ ጁዲሽሪ ቅዋም ክትግበሮ ገለመለ እዚ ኣቦትኡ ሃልዩ ግን እንታይ ዝኾን ዘሎ እዚ ኤሊት ድሪቭን በቶም ለውጢ ዘምፅኡ ኣብ ኤርትራ ዘለዎ ወተሃደራት ድዮም
عبد الجزلو مهورات ديوم زم تقوى ذلوي هجي السوسايتي خا بو مسرت كغير على الديمقراطي تدعى كخصكوس ندهريت كاملس كوينو خابت بليا حتى زولا حتى جن تدقاقة من ديا أنا بناتي ريتوب سنا إيرترا فوكس كونفرنس وناتي introduction كابزبرنا تايو تي ثلاث سيناريوس نيرون أبنت إيرتراس دحر إساياس انتاي كقاطم خل مالتي هجي إساياس مزخلو حاني اوازلنا تخونتات مستمت كام نايتي عبد الجزل opposition أوشت زلو نحزب متكامك سموث هون ترانزيشن كل يخلدو أيكلن زول حتى كم سيناريوس مسينيرو هجي is less likely smooth transition كم زلنا يبزالو مزلنا إيوان ده دامسيا smooth transition كهلو الدليلن كم زا عبتانات كخملس حتى خملس خوينا حجي كابزز اللو كم حايش إذا حاشي smooth كهون لنا أنت خوينا كن عبدكز اللي تعامو نايكدن كودبالو probably win نايدقر leadership كله منالبات أنا زي منقص بإكزايل قلملا باهيب لنني بالنالبات council of elders دي زي أكل زلو إذا صهار جنبر كاونتا إيري إذا Eritrean Institute for Policy and Studies مهورات زلوا كله تو حدث نتي كنقبرون غيرنا بنت أبزنا يتقرأي كنا تعتون تعزيمنا هنا حنت خنقبرأيك أنا كندي بحادة مريحنت كيرنا نبي انديو نبي أفريقانيين نقرب بستفعل لي دمسنا هذا نودبات نقليتات ندابلنا نقربنا سلازي هذا كل زخانة مريحنت نابو قصنا نخيد لنا مثلا بزنا يأكلنا global leadership أكايدا رجسنا يكون كونكسابك عليك بتصحيو جن أجدافيو أبدك coordinated زخانة effort coordinated زخانة leadership كلنا مس أوشت إزلو أخا communicate نجبر برابوشت راح زلو نبين نحلو تمسيو نالبات وحرات والتحدرات كما تصخوا اليوم كابي سياسون زخافوا خونوا اليوم زي زبرنا أنا حبر سببنا كنتات كي تغير خا أو وشتي زغيرهم حيلي لنا مخنياتو وتنا ديمقراطية حيلي زبالة تسمحره زنقحه كل ساعة تجدي فوز إيه لازم نايدق حيلي والثاني جن صحان سر حلو ذا الخاي كلاتنا رئيسه جد اليوم مثلاً كحكا بالكنيركي ليا تمليسات اللي على ثانك يو أني اللي أبغى أقول لك جن دكتور مبرهات وخمس جن دلي الساعة رات حتى ثانك يو اوكي كالي حتى خب أبز جزاء إذا حفظ بلا يلن جن كفيسبوك دمت حتى تطلع كم ببالكادو okay أبزن تايبلالو thank you very much question please can you explain the advantage and disadvantage of the centralized and decentralized system which is good for Yaakil please Edo or إيوب قبر ميكائيل مالتيو كالأيتي خاني لا تنسي أوكي تحنت خاء نتقليو بعلم الشوار له أوكي نساء حتى بزل حجي centralized and decentralized systems أنا يتزحش نياكل يلما I don't know not كامل ستغينو هو نياكل I don't know جن بحث شو centralized system أبتخونتات كان يزمركوس تدا تفرالي دليتا تفرالي identities هالينا أبنس بإيرترا خم هاجر كنزارب تخوينا حجي
centralized system ወይ ከዓ ዋላት civic organization ንበሎ ናቱ advantage አለው ምክንያቱ ሓድነት የደልድል ካብቲ ቀዳማይ ዝርቋሕ ማለት እዩ እቲ ካልኣይ ፀገም እንታይ ዝኸውን የብላለ ናይቶም majority ከዓ ይረጋገጽ ማለት እዩ ናይ minorities መሰል ከዓ የእምሰስ ንኣብነት ሪሶርስ ናይ ኤርትራ ኣብ ማእከላይ መንግስቲ ጥራሕ እንድሕር ተወኒኑ ተሪፉ እዚ መንግስቲ ናብ ዝደለየ ይገብሮ ማለት እዩ ከምዚ ንሪኦ ዘለና እውን መሬት ናይ መንግስቲ ወይ ከዓ ዋላ ናይ መንግስቲ ዘይበለውን እቲ ፖሊሲ ናይ ኤርትራ ፀገም መሬት ናይ መንግስቲ ስለተባሃለ ጥራሕ ኣይኮነን ዘሎ ንኣብነት ከምኡ ተባሂሉን ሪስፖንሲብል መንግስቲ ናይ ዜጋታት መሰል ዝረጋገፅ መንግስቲ ተዝኸውን ነይሩን ድሓን ምኾነ ነይሩ ሕጂ ግን እቲ መሬት ናይ መንግስቲ ዝብል ዘሎ ፖሊሲ ንዜጋታት መሰል ንምግሃስ ተባሂሉ ሴንትራል ዝኾነ ግሩፕ ሓይሉ ከደልድል ተባሂሉ ዝግበር እዩ ዝመስለኒ ሕጂ ዲሰንትራላይዝድ ክኸውን ከሎ ናይ ማይኖሪቲስ መሰል የረጋግጽ ንሓድነት ሃገር እውን በቲ ሓደ ይሕግዝ እዩ ምክንያቱ ቶም ማይኖሪቲስ ክንከይዲና ተወፅዕና ዝብሉ መሰሎም ዝረጋገጽ ናብቲ ማእከል ገጾም ክመፁ ይኽእሉ ማለት እዩ ናብ ይኣክል ክምለስ ተኾይነ ይኣክል ሓደ ከም ህዝባዊ ምንቅስቓስ ብናተይ ኣረዳድኣ ትመሰረቱ grassroots ክኸውን ኣለዎ እየ ዝብል ስለዚ ምናልባት decentralized system ክሕግዞ ይኽእል ይኸውን ግን እዚ ዓንተበይ ዝበልክዎ እቲ societal problem ኣብ ይኣክል እውን ኣሎ ምክንያቱ እቲ society rational thinking ወይ independent thinking ንኣብነት ኣብ ኤሮጳ ዘለና ቁጠባዊ ናጽነት ክህልወና ክእል እዩ ግን ንቕሓት ብስለስ የብልናን እቲ ኣወዳድባና ብሃይማኖት ብኣውራጃ ብገለመለ ኣተሓሳስባ ክህልወና ክእል እዩ ሕጂ ነዚ ክትብትወት ኮይንካ እንድሕር ነዚ ሒዝካ decentralized system ክትክተል ኮይንካ then you will be in trouble ሕጂ ነዚ ክትብድህ እንድሕር ኮይኑ ዕላማኻ you need a unitary ዝኾነ መሪሕነት የድልየካ ናተይ እውን ከምዝሪኦ ዘለኹ ይኣክል ሕጂ ናብ ግሎባል ክብል ከሎ most likely ናብ unitary ዓይነት ዝኸይድ ዘሎ ኮይኑ ይስምዓኒ ምክንያቱ ኣብቲ grassroots ዘሎቲ ፍልልያት ስለ ዝበዝሕ ንዑ accommodate ክገብሮ ዝኽኣለ ይመስለኒ ብፍላይ ከዓ ምዚ ዘሎ ናይ ሕፅረት ግዜ ምስቲ ለውጢ ናይ ምምፃእ ዝብል ተሃዋኽ ተታሒዙ ናብ ዩኒታሪ መገዲ ገፁ ዝኸይድ ዘሎ መስለኒ ግን ብድልየት ዘይኮነ እቲ ኩነታት ገዲድዎ እውን ምክንያቱ ኣብ grassroots ከምቲ ብዓዲ ዘሎ እቲ ከይነቕሐ ዝመፀ ሕብረተሰብ ዋላብቲ ኣክል ኮይኑ ተቃዋሚ ዘሎ ብኣውራጅኡ ብብሄሩ ከምዚ ዓንተበይ ዝበልኮ ማለት እዩ ይኣክል ኣሳታፊ ይኮነን ኣብዚ ከለና ብይኣክል ሶሻል ኮንትራክት ዘይንፍርም ዝበሃሉን ኣሎ ስለዚ ዩኒታሪ ዝኾነ ሲስተም ክትፈጥር ዘገድድ ኩነታት እውን ኣሎ ማለት እዩ ግን ከም ህዝባዊ ምንቅስቓስ ከዓ grassroots ወይ ከዓ ብቻፕተርስ ወይ ከዓ decentralized system ተተኸተለ ከዓ ዝሓሸ ይኸውን ስለዚ ማእከላይ ባላንስ ሓሊኻ ምኻድ ይሓይሽ ይመስለኒ إدحاف بالكالخة جوري إدحاف بالكالخة دحار عقبايد الدحري مالتي سوري هذه عايشه من ديماك اخو انا قام زحت بحالي بلا يسمع كله تصفى قبل هو نسمعك لنا قلت شحن 10 حدا بصيحكم ده هو سلاز بصحكم رحس حدش عمت يقبل لنا نقول لها مالتيو دكتور مبرهاتو خمسكن سلاز دلخو يدي العيله ثانك يو دكتور مبرهاتو كم تزولو دكتور مبرهاتو is
ማሪን ባዮሎጂስት ነው ግን ኣብ ቁጠባ ህይወትና ሕብረተሰብ ኣትዩ ከዓኒ ኩሉ ግዜ ኮንትሪቢዩት ይገብር ከም ትሪእዎ ማለት እዩ ተገዲሱ ስለዚ እዚኣ እዛ ኤክስትራ ማይል ምኻት ትበሃል ማለት እያ ስኒ ምንካስ እውን ንብላ በተሓደ ገፁ ስለዚ ከመስግኖ ይደልን እቲ ኩሉ ዝገብሮ ኣበርክቶ ማለት እዩ ናይ ብሓቂ ከዓኒ እቲ ዝሃቦ ፍሉይ ዝበለ ማለት ፐርስፔክቲቭ ንብሎ ዝናህና ቋንቋ ኣይተሓዙለይ እንታይ ኣብ ትግርኛ እንታይ ትበሃል መልክዕ ዋላ ገለ በልዋ ድሓን ብዝኾነ ስለዚ ህይወት ይሂቦ ማለት እዩ ነቲ ደረቅ ኩሉ ግዜ ብፖለቲካ ብዓይነት ኣሽሙ ክትሪኦ ኣለካ ማለት እዩ ሕጂ ካብቲ ሓደ ዘቕረቦ ሕቶታት እውን ዝለዓል ዝነበረ ንዓይ ዝመስለኒ ባይ ዘ ወይ ናተይ ኮሜንት እዩ ሕቶ ኣይኮነን ሕቶ ወዲኹም ኢኹም እሺ ኮሜንት እንተፀኒሕ እንተኾንካ ፅናሕ ገብረ ኦኬ ንሕና ናብ ሕቶ ኢና ዘለና ሕጂ ኦኬ ዞሪ ፅናሕ ሓንሳ ዕቑባይ ሕቶ ደና ቀለም ስለዝበልኩም እንዴት ኣሽሙ ኢለ ተሸፊዐ ኦኬ ፅናሕ ዕቑባይ ሕቶራተይ መብራት የቀኒልና ዶክተር መብራቱ ነቲ ዝሃብካና መብረሂ ናተይ ሕቶ ስኒ ክልተ ሕቶ ኣለዋነ ነው ሕብረተሰብ ማዕቤሉ ተማሂሩ ፈሊጡ ድዩ ፍትሓዊ መንግስቲ ክኸውን ዝኽእል ዋላስ ሓደ ፍትሓዊ መንግስቲ እዩ ነቲ ሕብረተሰብ ምዕባሊኡ ደሎ ትምህርቲ ደሎ ወይ ከዓ ድሕረቱ ክቅይረሉ ዝኽእል እዚኣታ ሓንቲ ቀዳመይቲ እያ ካብታ ኣገላልፃኻ ከም ዝወሰድኮ እቲ ሕብረተሰብ ተዘይተቐይሩ ፍትሓዊ ዝኾነ መንግስቲ ከምፅእ ዝኽእል ወይ ከዓ ኣብኡ ስለ ዝተደናገረን እዩ እቲ ካልአይቲ ሕቶይ እዚ ትምህርትኻ ስኒ ንሓንቲ ቲፒካል ናይ ሃገረሰብ ህዝቢና እንተትወስዳ እሞ እንተትገልፃስ ክርዳእካ ይኽእል ዶ ኮይኑ ይስማዓኒ ነዞም ኣብ ወፃኢ ዘለና ዶ ጥራሕ ድዩ ዘገልግል እዚ ትምህርቲ ኮይኑ ስለዝፈርሐ የቀኒየለይ ናባይ ድያ መብራት ዋላ ከመይ ነባኸ መብራት I think በታ ካልአይቲ ክጅምር መስለኒ መጀመርያ እቲ ዘቕረብኮ ብዛዕባ ናይ ወፃኢ ነዞም ኣብ ወፃኢ ዘለና እውን ኣይኮነን ብዛዕባ እቲ ኣብ ዓድና ዘሎ እቲ እንታይ ኢና ክንብሎ ካልቸራል ሶሳይቲ እቲ ገጠር ኤርትራ ንዑ ዝምልከት እዩ እቲ ቀንዱ ምናልባት ተሓቶኻ ብዛዕባ ገጠር ኤርትራ ትፈልጥ ዲኻ እንድሕር ኮይኑ ከም ህዝበይ ማለት እዩ ዝዓቕመይ እፈልጥ መስለኒ ከም ኩሉ ኤርትራውስ ሓደ ጀነሬሽን ዳርጋ ይንሰግርን ኢና ወይ ክልተ ጀነሬሽን እዩ ተበዝሐ ርክብ ዘይብሉ የለን ምስ ዓዲ ምስ ከባቢ ኣነ ካብ ዝተኻእለ መጠን ብዙሕ እኳ ኢለን ነፍሰይ ተደይናኣትኩ ናይ ገጠር ኤርትራ ናብራ ብዙሕ ፍልጠት ዘለኒ ይመስለኒ ካብኡ ወፂእካ እውን እዚ ዝበልኩኻት ምስ ሪሰርች ዝተሓሓዝ እውን ብፍላይ ኣብ ገማግም ባሕሪ ካብ ገማግም ባሕሪ ኤርትራ ካብኡ ናብ ቀርኒ ኣፍሪካ ማዳጋስካር ዝበልኩኻ ገጠራዊ ህይወት ይስውን ዋላ እኳ ምስ ምክፋፍ ዓሳን ገለን ዝተሓሓዝ ዝኾነ ተመሳሳልነቱ ብዙሕ እዩ ኣብዚ 2015 ኣብ ዛንዚባር ኮንፈረንስ ነይርና ብዛዕባ ሎካል ኮሚኒቲ ዝምልከት እዩ ሕጂ ብዙሓት ሰባት መፅኦም ገሊኦም ንሕርሻ ዝምልከት ዘቕርቡ ገሊኦም ንምክፋፍ ዓሳ ሓደ ሰብኣይ ካብ ምዞም ኢኒዩት ናይ ኣርክቲክ ዘለው ዝሰርሕ መፅኡ ማለት እዩ ሓደ ፔፐር ኣቕሪቡ ሕጂ እቲ እንድሕሪኻ እቲ ዩኒክ ፊቸርስ ናይቲ ኮሚኒቲስ ገዲፍካ ብዙሕ ምምስሳል ኣለዎ ምስቶም ገፈፍቲ ዓሳ ምስቶም ሓረስቶት ኣብ ከበሳን ኣብ መታሕትን ዘለው ጓሶትን ሓረስቶትን ኣብ ኤርትራ ዘለው ብዙሕ ምምስሳል ኣለዎ እሳ ከምኣይ ክብለካ ምክንያቱ ዳርጋ ርእይቶ እያ ነይራ ዘቕረብከ እቲ ሓንቲ
ሕብረተሰብ ዲን መንግስቲ ቅይሮ ዘለዎ መንግስቲ ዲን ሕብረተሰብ ቅይሮ ዘለዎ ቁርብ ኣጸጋሚት እያ ምክንያቱ መንግስትን ሕብረተሰብ ይቅይሮ ምክንያቱ መንግስቲ ሪሶርስ ኣለዎ ኢንስቲትዩሽንስ ኣለዎ ትካላት ኣለዎ ንሕብረተሰብ ይቅይሮ ሕብረተሰብ ከዓ እቲ መንግስቲ ቅይሮ ተኮይኑ ከዓ ትስራሓሉ ባይታ ከዓ ሕብረተሰብ እዩ ስለዚህ ሕብረተሰብ ከዓ ነቲ መንግስቲ እውን ይትንክፎይ ማለት እዩ ቦቶም አፕ ቶፕ ዳውን ዘሎ ርክብ ማለት እዩ ቁርብ እንታይ ዘጸግም ከም ሰባት ስሱዓት ኢና ሰልፊሽ ኢና ስለዚህ እቲ ኤሊት ግሩፕ ናቱ ኢንተረስት ኣለዎ ዋላ ብጥዑይ ብኾነ ዕላማ ኢሉን ዘበገሰ ክኸውን ይኽእል እዩ ግን ናቱ ኢንተረስት ጋዳላይ ክጋደል ከሎ ሲ ዲክቴተር ክኸውን ኢሉ ይኮነ ተጋዲሉ ግን ኣብ መስርሕ ዲክቴተርስ ናይ ምዃን ኩነታት ኣሎ ማለት እዩ እንድሕር እቲ ሕብረተሰብ ዘይማዕበለ ዘይነቕሐ ብቁጠባ ናፃ ዘይኮነ ከዓ ኮይኑ እቲ ኩናት ናይ መን ክኸውን ማለት እዩ ናይቶም ነቕሕና ዝብሉ ወይ ንቁጠባን ኢኮኖሚን ፀጥታን ሚሊታርን ዝቋፀሩ እቲ ውግእ ኣብ መንጎኦም ክኸውን ዕድል ጌርካ ንኣብነት ሓደ ቤኔቮለንት ዲክቴተር ክህሉ ይኽእል እዩ ንህዝቢ ዝሓሊ ንህዝቢ ኣብ ተወሰነ ደረጃ ከብፅሖ ይኽእል እዩ ግን ኣብ ውሑዳት ሃገራት እዩ ዝርአ እዚ ኣብ ሳውዝ ኢስት ኤዥያ በዓል ሲንጋፖር ዶ ሆንግ ኮንግ ብዙሕ ተራእዩ እዚ ኣብ ኣፍሪቃ ኣብ ከባቢና ግን ኣይተራእየን እቶም ዲቨሎፕመንታል ኢኮኖሚ ፖሊሲ ዲቨሎፕመንታል ስቴት ኢኮኖሚ ተጠቂምና ንመንግስቲና ክንቅይር ዝብሉ ንኣብነት ናይ ኢትዮጵያ እንተሪእና ሕጂ ብዙሕ መንእሰይ ኣሎ ተተማሂሩ ካብ ዩኒቨርሲቲ ዝወፅእ ዘሎ ግን ስራሕ ክፍጠረሉ ይከኣልን ፖለቲካ እንተሪእናዮ ምትሕንኻል ወይ ምጥልላፍ ናይቶም ኤሊት ግሩፕስ ብሄር ድዮም ብካልእ ብጥቕሚ ዝመፁ ድዮም ንበሎም ክሳብ እቲ ሕብረተሰብ ኢትዮጵያ ከምቲ ኣብይ ዝበሎ ካብ ኣጨብጫብነት ተቐይሩ ዘይከደ እቲ መፃወቲ ናይቶም ኤሊት ክኸውን ማለት እዩ ስለዚ ዕድለኛ እንተኮይንካ ሓደ ቤኔቮለንት ዲክቴተር ክሕግዘካ ክእል እዩ ግን ናይ ነባሪ ውሕስና የብሉን اوكي حتى زلو اللدو وي ابرئتو خناتو اسكي ادحف دبلا يلن حجي منغست اب بزحات الله ايدهم حافظ انا رئيتو يزلنا يا قديمه اوكي هو سمع دلي رئيس لزيلو خي اوكي انساب حراك كحجزك شفنا انا ناتيون دارغا رئيتو يا متى يكون من شفنا هو اوكي سلازي ريتو قال من الله بيتو مخنياتا انا ناي غبره اوريدي ريتو يلو شفنا منغستا قال من ترلها او اتكحف كتبت سلازي تخل جون نخلتكم كيباكم الله دبل اوكي نجون مس بعد بيتهم مساء قصلكي اتروس الله تعامل له اوكي حراي اسمع الله خدا هو سمع الله مجمرتا دكتور مبرهتو سفين بحكي حيال تخونه يستمر دهبكنا يمسجنك قال نفتن حطوتاتي كمص بزعبا ناي بعل بشا امصخات تزارب نركفتنا معدناتنا معدنات رايدي كونيدين ولا مريت نديو منطيلو دوسدوتي منغست زلو حجسي تتقمتي كونو لهم تمام تخباب زلو ويل كتزاريب كانيركا حجي تتقمت ترايديم كون دلهم سي ولا كحتو وين علوم مالت منغستس كحتو مالو دي فار كحتو مالو دي تغبر كله وي كوسد كله فار كحت تالو دي نتخبابي وي معدن دي وي ندله ولا مريت كون ولا معدنات كون كتقوملو نحر خوينس تزبخ حتى اللودي زيادة تحتوي يعني اللي
اوكي طعامي وي بطرس مسات سممع دي حتهم ولا كن ملشان زيان طعامي كما يكون تم اوكي حري بطرس بطرس طفي خلها كالأي تحطه زي تخون مني حد يوم حطه زلو يا ولا كما أنت زي كونسي كالأي تحطه خلطه حطه اوكي حري مو طعامي تحط ده Okay, thank you very much, مبراته. نشتي حتى هذا اللاتني. أب ساعات كالس خجمر كلون خرنت. حزب إرترا نتي تكون أصل زي تقبله حرانة. أنا دي ولا سوتا في مبرات ميت غير واقد دخويني طفي له طعامه طفيخة اسك مالسكا دقمة من البات الظهور قال خيروس لا ناينت قداي اوكي انا بعرف حتى تسمعني لها سمعنا له انا خميت كيف تقول هو نسمعك لنا اوكي مبار انا حاطت اوكي انا دبل ابزي نحن حبرتسب بمسرته خمت خلو خب قد اللي خمت خلو تي سبيلاوي حبرتسب نابنت حفاش ودبات يدسكل تبهايلو محمد رديت كم وين تقتلوا زحت كالات عميراد نبرتنا حكمنا تقتلوا حجيتي اب حدا معمول سوسايتي إت محبر سرعتنا محبر تمهارو محبر دق انستيو እዚኣቶም እዮም እቲኣቶም ናብ ሓቂ ተራኽ ህልዎም ዝኽእል ኣብቲ መንግስቲ እምበር እቲ ሓረሳይ ከምኡ ይኮነን ሕጂ እቲ ጎዲሉ ዘሎ ንሕና እንታይ እዩ እቲ ዲሰንትራላይዜሽን ዘይኮነሲ እቲ ጎዲሉ ዘሎ እንታይ እዩ እቲ መሰላት ናይቲ ሕብረተሰብ መሰላት ክብል ከሎ ንመንግስቲ ምግምጣል ገለ ዘይኮነሲ ናይ ርብሕኡ ናይ ሰራሕተኛ ረብሓ ናይ ደቂ ኣንስትዮ ረብሓ ዝብል ስለ ዝኾነ እዩ ሕጂ እንታይ እዩ ዘድልየና ንሕና ከይተፈለጠና ኣብቲ ገድሊ እንከሎ ኣብቲ ገድሊ ቅድሚ ገድሊ ፓርላማ ነይሩ ትፈልጥዎ ኢኹም ቅድሚኡ ናይ እንግሊዝ ምምሕዳር ነይሩ ቅድሚኡ ባይቶ ነይሩ ስለዚ ከመይ ጌርካ ከምቲ ህዝቢ ከም ዝመሓደር ኣፍልጦ ነይርና እዩ ምዕቡል ከዓ ነይሩ ሕጂ እቲ ሽግር ኮይኑ ዘሎ እንታይ እዩ እቲ ኢንቪዚብል ሃንድ ነይሩ ናይ ኢሳያስ እናኸደ ነቲ ምዕቡል ዝኾነ ሕብረተሰብ ወይ ብደገ ተማሂሩ ዝመፀ ወይ ገለ ንዕኡ ኣንደርሚን እናገበረ ኣብ መጨረሻ ዓወት ምስ መጠ ነዘን ዝበልኮን ትካላት ተቐቲለን እንታይ ደኣኒ ናይ ስለላ መርበብ ኮይነን ተሪፈን ማለት እዩ ሕጂ እንታይ ዘድልየና ንሕና ናይ ለውጢ ሓዋርያ ምዕብል ዝበለ መንግስቲ ዓይነት እቲ ጎዲሉ ዘሎ ድማኒ እንታይ እዩ ግዛእቲ ሕጊ እዩ ስለዚ ኣብቲ ግዜ እዚ ዲሰንትራላይዜሽን ሕቶይ እንታይ እያ መብራህቱ which I am very grateful for it with him እቲ ዘድልየና ሕቶ እንታይ እዩ ዲሰንትራላይዜሽን የድልየና ድዩ ኣብዚ ግዜ እዚ ናይ ለውጢ ሓዋርያ ተቃሊሶም ዝመፁ ዋላ ብደገን ብውሽጥን ኮይኖም ሃገር ኣብቲ ስርዓተ ሕጊ ዝመፅእ ደመሓሸ ዲሰንትራላይዝ ኮይኑ ስለዚ ስለምንታይ ዲሰንትራላይዝ ይደሊ ካውንተር ፕሮዳክቲቭ ኣይከውንን ዝብል ሕቶ እዩ ሞዚኣ መልሸለት Thank you, Petros. It has welcome كميرات هيزو منصال نحفاش ودبات نخال إيرترا قطبا خفروز دليو أب إيرترا خوينو منز نبرو زسرحو تي أبوني لاني رانت تي حبرتسب أب قطبا كم زي ساتف قطباو ناس اندت مزهلو دحريو نأوثرتي كحاتس لزل زخل هجي كاب قطبا كوصالو كنت عنده وي حوي زحاتتون كاب دقه مسيون انفست خجبر زلي اكلنا حبرتسب ايدلني مالتي
كنتي ابتوشت زلو مالتي ازي الليت جروب مالتي تماره زنقحه كابلو خا ناب قطبا كسغر زخل مالتي ازي بمولو توجيدو سلازي ولا نزن موغاد وين كنزارب حق نزارب تخنا بيتروس تنحنا نسو كو مسارح كوي إساياس نجي 15 كو بزي كاتي نحنا نسودو قلنا ولو زلنا بس زي نقح أكال حبرتسب بو غيرو كوي زهارمو أم يداون بسي نايمن كعرو نايقلنا ولو ناي مهورات بأسيبكو توم أمونغو زعاتو بإساياس الله بتحادو وقن زون الله يم التي نبلو زلنا أكال نايتي حبرتسبي جبت حتى خملس انتاي لنا حتى لنا إيرتراس انتايا كما يتمثل نابنت كم ساعة تريد والكوسي أفر ناشونال كونغرس نابنت نحنا كم أفر كولكتيف ايدنتيتي لنا بكولكتيف ايدنتيتي ناخا كم إيرتراويان كم فلت لنا جيتي it's a nice citizen right allo kullu individual kullu ma'ara masal lo no nahna kam afrika bahlenan نحنا ناي ريسورس مسل كاخلو الناس لزلو نسخه حلو لنا بلكالو لسه حدا كاب كنا ماريو كاخم زبلالو كاب كالوتنكم له هجنا زي كما يركاخا ابتي من محدار تمصو مغنياتو تا إيرتران بين ايزوليت جيرنا هريان خلنا ابز حالفه اسرع عامس ريناينا is exploited one كون خلي زي لو من زاربلو دلنا نحو حدو نيغلا دوريخا تدعاتي it is structural problems not كاري فتحكايو ناي متبتتان ادلون على كمالتي جن decentralized زو بزخونه مجدي ناي قطبان ناي ربحان مسولم مستراغصلم كابت سنتر نابت سنتر قصام كنوزيان زلي نو مريت ناي منقسي بحر ناي منقسي عسايت قرفونيهم سنترال جوفرمنت يزقوا تلكامجن ناي مهدام دليتون كر المالتي كمتا ناي ايتشي ناي بابا نيجينيز والكوا جاكرتا بمول ريسورس لتخصصرو وموريسوس ناند حسونت بالعول لهم كنكم دعا انتينا هنقبر كن كيدا لنا يلو مالتي لحارت تقمتي تربحتي مسكونو جن نابتي اندونيسيا زول ناب اوغس انتماليسو مالتي سلازي ميزان كنحلو زلنا مسلني بناتي ريتو أبتنا اللينك من الناس اللين عندها حكي مبراس صباح الله هو صباح الله أنا من قصص إن حزبك حاتو دو اللو يعتبر تحته تدعى من حزبي وناني نايت ريسورس كينو أنا عملت أبزنا مادغاسكار ساوث ويسترن مادغاسكار صراحة كله ناتي فالندريا كيز بحال كبابي حزاعته خجبر كله نعبنت أبت حزبي وخل في التأكيد اللي خليه جنتهم ساينتيستس إذا خبابي سي وزعة اللون environmental damage لزلوا سلازي أبز خبابي حزاعته خجبر اللون صباحي لمانتي هجي بلا علي توسينو جن نوع حزاعته خجبر الله أي تبعهلن متى تبعهلو نتوم حزبي تأكيبهم كمزي إذا سجمات الله الصهم عبد خنات كرتت لهم تخباب خاء يهسلا سلازي بز عينة مجدي حزاعتي انت جبرنا انتاي يمسلكم تبعهلو مالتي هجي كبلانينج كسب ديزاين كسب implementation دحرون تي project monitors كون كله نتوم حزبي أبغلي بأخيباتات أبغلي خاب وكلتهم كل جزء أبتي أخيباتات اللو هجي إندات رادها
ኣብ ኮንሰንሰስ ኣብ ኮምፕሮማይዝ እንዳበፅሓካዩ ከይዱ ካብ ኬንያ እውን ዝረኣኽዎ ተመክሮ ገፈፍቲ ዓሳ መጀመርያ ክሳዮም ዝኾኑ ተጠራጠርቲ እዮም ከምቲ ሓንቲ በይ ዝበልናዮ እምነት ኣብ ውሽጢኻ ዘሎ ትራዲሽናሊስት እዮም ምስ ግዜ ምስ ስራሕካ ግን ክትኣማመን ትኽእል ማለት እዩ ሕጂ ዳርጋ 10 ዓመት ወሲዱ ነቲ ፕሮጀክት ክኣምንዎ ክቕበልዎ ማለት እዮም ናቶም ምዃኖም ዝረጋገፁ ግን ተቐቢሎሞ እቲ ፕሮቴክትድ ኤሪያ ወይ ትሕዛእዘ ሕጂ ካብ መንግስቲ ወተሃደር ኣምፂኻ ክትሕልዎ ገለመላይ ኣድልየካን እዩ ባዕሎም እዮም ዝሕልዎ ኣብ ዘይድሊ እዋን ኣብ ዘይድሊ ግዜ ዓሳ ኣይገፉን እዮም ኣብ ርእሲኡ እንታይ ኣለዎም ከምዚ ናትና ሕጊ እንዳባ ንብሎ ዲና ሲስተም ዝብልዎ ኣሎ ሕጊ እንዳባ ማለት እዩ ሕጂ ነዚ ሓድሽ ፕሮጀክት ሓድሽ ኣሰራርሓ ከዓ ኣብቲ ሕጊ እንዳባ ኣትዩሞ ነቲ ሕጊ እንዳባስ ሞዲፋይ ገይሮሞ ማለት እዩ ሕጊ እንዳባ ቀደም ንኣሽቱ ቪሌጅስ ገለመላይ እዩ ዘገልግል ነይሩ ሕጂ ግን ነቲ ዞባ ብምሉኡ እዚ ፓርክ ሕጂ ኣካል ሕጊ ናይ እንዳባ እዩ ተደኣ ጥሒስካ ኣብቲ ፓርክ ኣብቲ ኩልኩል ቦታ ንሕርኬትካ ዓሳ ገፊፍካ ብሕጊ እንዳባ ትሕተት ማለት እዩ ከምዚ ዓድና እቲ ዘርኣይ ዝሕዘካ ኣብኡ ከዓ ሕጊ እንዳባ ሕዘካ ማለት እዩ መንግስቲ ድሕር ደኣ ንኣብነት ገሊኦም ጋንግስ ኣለዉ እተቃዲዮም ገለ መፂኦም እቲ ሕጊ እንዳባ ዘይክእሎ ወይቶም ሎካል ኮሚኒቲ ዘይክእሎ ኾን ከሎ ምናልባት ፖሊስ ካብ ከተማ ክመፅእ ይኽእል እዩ ግን እቲ ከምቲ እቲ ሕቶኺ ኣብ ቦትኡ ዘሎ ሕጂ መንግስቲ ክሓቶም ኣለዎ ግን ፍልጠት ክህልዎም ስለ ዝኽእል ዓቕሙን ክህልዎም ስለ ዘይክእል ሓሳባት ካ ይቐርበሎም ከምዚ እዚ ፀገም እዚ ከመይ ጌርና እንተፈታሕና እንታይ ይመስለኩም ንሕና ከምዚ ርኢቶ ኣለና ይብል ማለት እዩ እሶም ከዓ ናቶም ርኢቶ የቕርቡ ኦኬይ ገረም ናብ መንግስቲ ኣብ ዶ ክንሓልፍ ሕጂ መንግስቲ ኣብ ኣለኹ سمع دلخو طعامه اسكت سمح مو حنسا مخنياتو طعامه قاريتنا يندينا عنته وي دمتي ابينا طعامه الله هذا طعامه وامنو يكون اوكي كخلفه فدي طعامه تسمعني لها هو سمع له اوكي حتى نيراتك عنته وي سلو سمعناك قاريتناك زحانت تعالفتن كيف حليفوا يا اوكي امبارح حجي اب رئيتو خنقطينا መንግስቲ ኣብ ሕራይ ስማዕ ደለኹ ስማዕ ኣለኹ እሺ ብጣዕሚ ይቐኒየልና ዶክተር መብራህቱ ጽቡቕ ኣነ ንእሽተይ ከም ቁርብ ትምህርቲ ቁጠባዊ ክስታይስ ይቕርቡ ስለ ኣብዚ ንጥቀመሉ ሓደ ሓደ ከይከብብ ብዙሕ ግዜ ሲ أنا نحد هاجر زي state formation زبحال وي هاجر دولة مهنات كل جزء تتحيزهم زخدو روحيتات اللو وي عندتات اللو زيهم دما كتباوي عندي وي انتاينا نقولهم وي تي base structure وي تي ناي تحتوي محاور ناي العلوي محاور التيو ناي تحتوي محاور ኣብ ሰለስተ እንተኸፈልና ይሓይሽ ብዙሕ ግዜ ናይ ቁጠባዊ ምዕባለ ማለት እዩ እቲ ቀዳማይ ሓንቲ ሃገር እቲ ናቹራል ኢንዶውመንት ዝበሃል ወይ ናይ ዕቁር ፀጋታት ክህልዋ ከሎ እዩ እሱ ኣድላይ እዩ ካልኣይ ከዓ እቲ ኢንፍራስትራክቸር ማለት ከም ትምህርቲ ናይ ወዲሰብ ዓቕሚ ወይ ሂማን ዲቨሎፕመንት ዝበሃል كومتا زامسلو كله تحت أرضي بملؤ تناي قطباوي خستاخ كايدا كازخل تمرتي ماي مبرحت وزته سيو تي سالساي اتبحتاو تكالي وي تناي مجرش نايتي ودسب كغبر زخل محازنت اي قطباو محازنت زين انت سلست عنود تحت أرض زلا لعلا أرض خا تي منغستاوي وي محدرا
ወይ መንግስታዊ ኣተኻኽላ ማለት እዩ ንሱ ድማ ካብቲ ናይ ተወፋይነትን ተሳታፍነትን ሓፋሽ እቲ ግራስሩትስ ጀሚሩ ስጋብቲ ላዕለዋይ መሓውር ናይቲ መንግስቲ ስሩዕ ጌርካ ምስቲ ኩነታት ምስቲ ታሕታዊ ቅርፂ ከም ዝሰማዕ ጌርካ እዚ ሱፐር ኤንድ ቤዝ ስትራክቸር ማለት እዩ ክልቲኡ ጌርካ እዩ ዝኸውን እዚ ከይኮነ ሓደ ሃገር ጠጠው ከተብሎ ኣይትኽእልን ኢኻ እዚ ኣሸጋሪ እዩ እንተኸኣልካ ከዓ ከምዚ ሕጂ ንሪኦ ዘለና ብዓድና ናይ ሓደ ህልም ዝበለ ቶታሊታርያን ወይ ውልቀ መለኸት ስርዓት ኢኻ ክትብል ማለት እዩ ሕጂ እቲ ኣብ ዓድና ዝተገብረ ሕማቕ ነገር እንታይ ኣሎ እንተኢልና ነቲ ታሕተዋይ ኢንፍራስትራክቸር ወይ ታሕተዋይ ቅርፅን ልዕሊ ቅርፅን ትሕተ ቅርፅን ብምሉኡ ክዕንዎ ይፈቲኑ እንተሪኢና ንኣብነት ኣብቲ ትሕተ ቅርፂ እንተሪኢናዮ እተን ሰለስተ ዓንድታት ዝበልክዎን ንዕአን እዩ ሃሪምዎን ሕታዊ ትካል ተሃሪሙ እቲ ምንጭ ናይ ቁጠባ ናይ ወዲሰብ መሃዝነት እቲ ማእከላይ ድማ ከምኡ ብቑዕ ዘይኮነ ዝነበረ ኸማን ፈሪሱ ኣዝዩ ትሑት ዝኾነ ኢንፍራስትራክቸር ትምህርቲ ድዩ ማይ ድዩ ኤሌክትሪክ ድዩ ወዘተ ኩሉ ነገር ማለት እየ እቲ ሳልሳይ ከዓ እቲ ናይ ትሕተ ቅርፂ ሶሪ ትሕቲ እንታይ ዝበሃል ከዓ እቲ ሪሶርስስ ኤንድ ካፓቢሊቲ ኣብ መሬት ዘሎ ማለት እዩ ዕቁር ፀጋታት ንሱ እውን ከም ንሪኦ ዘለና እዩ ኣብታ ላዕለዋይ ቅርፂ ተወሲድና ከዓ እቲ ስርዓት እንታይ እዩ ገይሩ ነቲ ተሳታፍነት ናይቲ ሓፋሽ ምእንቲ ብላዕለዋይ ኢድ ብኩሉ ነገራት ሒዙ ነቲ መንግስቲ ወይ ነቲ ስርዓት ኣብቲ መሪሕነት እቲ ኤግዜክቲቭ ቦዲ ይኹን ወላ ካልኦት ኣብኡ ዘሎ ምእንቲ ክቆፃፀሮን ክሕይሎን ከበርክቶን ክናጣጠፍሉን ዝኽእል መንገዲ ንዕኡ እዩ ዓፂዎ ስርዓት ብክልቲኡ በቲ ትሕተ ቅርፅን ልዕሊ ቅርፅን ማለት ሱፐር ኤንድ ቤዝ ስትራክቸር ማለት ስለዚ ኣብዚኣ ዘላ ኤሪትራ ዓድና ብከምኡ ክንሪኣ ኣለና ስለዚ እንታይ ክግበር ዘለዎ ንዝብል ፅቡቅ ኣለካ ዶክተር እንተኾነ ግን እቲ ከምቲ ዝበልናዮ እቲ ኣብ ዲያስፖራ ዘሎ ናይ ዓቕሚ ኤሪትራዊ እንተሪኢናዮ እንተዘይተጋገየ በቲ ናይ ብጣዕሚ ዝወረደ ሓበሬታ ወይ እንታይ ዝበሃል ጃምላ ሓበሬታ እንተሪኢናዮ ዳርጋ 80% ስጋብ 85% እቲ ከም ካታሊስት ወይ ከም መንኮርኮር ኮይኑ ነቲ ቁጠባን ነቲ ልዕሊ ቅርፅን ትሕተ ቅርፅን ከካይዶ ዝኽእል ናይ ወዲሰብ ክእለት ወይ ናይ ህዝቢ ክእለት የለን ሓደ እቲ መንእሰይ እውን ዳርጋ 80% 70% ዝኾኑ እውን የለን ካብቲ ክሳይ ወፃኢ እዩ ዘሎ ካብቲ ዶብ ማለት እዩ ነዚ ኩሉ ኣብ ግምት ከነእቱ ከለና ሲ እንተደኣ ሕጂ ንኣብነት መንግስቲ ክቅየር ኮይኑ ከምዚ ሕጂ ፕሮፌሰር ዝበሎ ኣርኣያ ዝበሎ ክንቅይሮ ኣለና ካልእ ምንም ምክንያት የብሉ ምክንያቱ እቲ እሱ ክነብር እንተኮይኑ ነዚታት ክደማስሶ ኣለዎ ነቲ ሱፐር ኤንድ ቤዝ ስትራክቸር ዝበሃል ማለት እዩ ስለዚ ንከምኡ ክንገብር ተኮይንና ሲ ኣነ እንታይ ይረኣየኒ እቲ ተራ ዲያስፖራ ኤርትራውያን ኣዝዩ ዕዙዝ ተራ ክፃወት ኣለዎ ዝብል ስጋብ ሕጂ ከም ንፈልጦ ተራ ዲያስፖራ ኤርትራውያን እንታይ እንተልና ዝበዝሕ 90% ወላ እንተበልናዮ ከማን ኣይወሓደን ኣብ ፋይናንሻል ሬሚታንስ ወይ ገንዘባዊ ቅበላ ሓዋላ እዩ ፀኒሑ እንተኾነ ግን እቲ ኣብ ዲያስፖራ ዘሎ ኤርትራ ኣዝዩ ዓርሞሸሽ ዝኾነ ሓይሊ ስለ ዝኾነ ኣብቲ ማሕበራዊ ቅበላ ሓዋላ ሶሻል ሬሚታንስ ቴክኒካል ሬሚታንስ ወይ ቴክኒካዊ ቅበላ ሓዋላ ኖውሌጅ ሬሚታንስ ስነ ፍልጠታዊ ቅበላ ሓዋላ ክሪኤቲቪቲ ኤንድ ኢኖቬሽን መሃዝነታውን ንቑሕነት ቅበላ ሓዋላ ሙያውን ክእለታውን ልምዳውን ቅበላ ሓዋላ ኣብኡ ኣተኪርና እንሰርሕ ይግባአና ካብ ከምቲ ሕጂ ዝበልናዮ ሕራይ ካብ ውሽጢ ይጀመርቲ ነገር እምበር ዓቕምን ክእለትን የድሊ በልዓለዋይ ኢድ ክውኒ ንኽእል ዲቱ ዘሎ ምክንያቱ እቲ ስርዓት ቀቲልዎ እዩ ከምዛ ዓንተወይ ዝበልኮ ማለት እዩ ነቲ ልዕለ ቅርፅን ትሕተ ቅርፅን ስለ ዝቐተሎ ብኩሉ ነገር እንተሪእናዮ ኣዝዩ ውሑድ እዩ ስለዚ እንተደኣ ናትና ተራ ውሑድ ኮይኑ ኖ ከምዚ ክኸውን ኣሎ ጥራይ ዘይኮነ እንታይ ክንገብር ኣለና ብጭቡጥ ንዝብል ሕቶ ደኣ ክንምልሶ ኣለና እምበር እቲ ሪሶርስ ኤንድ ካፓቢሊቲስ ወይ ፀጋን ተኽእሎን ብምሉኡ ኣበይ ኣሎ ኢልና ስለዚ ዝኾነ ነገር እንተሪእናዮ ዝኾነ ንሃገር ዝምልከት ዓበይቲ ስትራቴጂካዊ ታክቲካዊ ውሳኔታት ዝመሓላለፍ ገና ካብቲ ትሕቲ ቅርፂ ካብቲ ታሕቲ ግራስሩትስ ጀሚሩ እዩ
انترى نتي حفاش حزبي عقمن كلتن بقعتن انترى زيتلينا له ولا تسرعت انت توجدون وزح شجرات كقطمنا سلازي انا انتايم بولكو زوما دياسبورا زلو توديبكا بكل ነገር ፖለቲካ ጥራይ እውን ኣይኮነን ተወዲብካ ክስራሕ ዝኽእል ክብርከት ዝኽእል ነገር ኣሎ ከምታ አንቶይ ዝብልኮ ማለት እዩ ሶሻል ሬሚታንስ ፋይናንሻል ሬሚታንስ ቴክኒካል ሬሚታንስ ኖሌጅ ሬሚታንስ ወዘተርፈ ይቀኒለ ይወዲየሎ يغنيلنا መንግስት አብ ጨፈና اوكي نلي مجمرا مبرات خمس جنود اللي ناتي رؤيته ابتن تتعامل الموديلات كميلوتي حبت سبسي ابت تحتي ابتي جراس روت زولو كميلو يديب نابتي بوليتيكاوي هو تساتف خون زبل تن موديلات ابتي نورو خاب ايوانجا ناب نلعلي قصوني عقب كدي حجيت انا كمزي برسبكتيف ويك نزي زولو سرعت كنردو سي قال لسه حساباوي ثيوريتيكال موديل تنتقم قداسي خوينو انا cultural explanation وي ببهالي غير كتقول او زفتنكا بروهيو ግን ምናልባት ክሕግዝ ይኽእል ወይ ከኸራጉድ ይኽእል ዝብሎ ርእይቶ ኣለኒ ምክንያቱ ባዕሉቲ ንባዕሉ ባህሊ ክበሃል ከሎ ሓደ ፍሉይድ ዝኾነ ኮንሰፕት እዩ ገፊሕ ሰፊሕ ቬግ እዩ ንዓይ ካልቸር ክበሃል ከሎ ንዓይ ካልቸር as communication culture as discourse ብኡ ገይረ ክርድኦ ዘለና ስርዓት ንኣብነት እጅቲ ዲቤት ዛዕባ ኢሳያስ ዋን ማን ሾው ዲዩ ስርዓት ዲዩ ገለ ዝብል ነዊሕ እንዲዩ እሱ ደሓን ይጽናሓልና ምክንያቱ we are talking about the hard structure እቲ hard structure ንኣብነት ሰራዊት ፓርቲ ጸጥታ ገለገለ ማለት እቲ ግን ካልእ መግለጽታቱ እቲ soft structure ወይ ኣብቲ ካልቸር ክንኣቱ ተኮይና እንታይ ክብል ኣነ ምናልባት ከም ሓደ መግለጺ ክሕግዘና ወይ ከም ሓደ theoretical kind of basis ወይ perspective ወይ እንታይ እዩ ዝበላ ብትግርኛ እንታይ ኢና ክንብሎ ኢሉ ገብረ እንታይ እዩ ነሩ ጠመተ ኩርናዕዲ ገለ ዝብሎ ወይ መጠመቲ ማለት እዩ ስኻ ብኡ ክትርድኦ ትፍትን ማለት እዩ እጅቲ culture as communication ሲ ምስ ትረኻታት እዩ ዝተኣሳሰር እዚ ዘበነ ገድሊ 50 ዓመት ብሕልፊ ከኣኒ እቲ ናይ 30 ዓመት 30 ታሪክ ህዝባዊ ግንባር በሎ አይ ዶንት ኖ እቲ ህግደፍ ርእሱ ዝኻል ካልቸር እዩ ናይ ባህሊ እዩ ንሕብረተሰብ ኤርትራ ከዓ ጽቡቕ ገይሩ ቀሪጹዎ ኣሎ እንጂ ከመይ እንተበልካ በቲ ትረኻታት ማለት እዩ በቲ ዲስኮርስ ማለት እዩ በቲ መዓልታዊ ኣብ መዓልታዊ ማሕበራዊ ህይወት ማለት እዩ እንጂ ንዕኡ እንታይ ገይሩ ንሕር ክንትንትኖ ኮይና ኣብቲ بالكسي بكوهرشن وي بغونص زي كونسي نملكي كقبل كم تغبروني حبرتسب بناي جرامشي نايزي جرامشي زبلو طلياناوي كومونيست كل حساب زي هيجمني وي كا عبللا زبال ببهالي غيركا كتتغبروهم تخيل حدا مؤزوز حبرتسب كتفطر كم تخيل اي ثينك هقدف طبو يرتطلمولي بهلاو ጉዳት ህግደፍ ጽቡቕ ገይሩ ነዚ ይስራሓሉ እዩ መዓልታዊ ስርሑ እዩ ስለዚ ንሕና እንታይ ኢና ክንገብር ዘለና ከምቲ ዝበልካዮ ክርድኦ ተኮይኑ ዝስርዓት ክንቅይር ተኮይና ኣጸቢቕና ክንገልጾ ክንክእል ኣለና the elephant in the room ትብል ነርካ ሕጂ throughout the stages ካብ ሕጂ ስጋዕቲ ዲሞክራሲያዊ መድረኽ እውን እዚ ባህላዊ ሰውራን በሎ ኣገዳሲ ይኸውን ማለት እዩ ስለዚ እንታይ እዩ ዲኮንስትራክት ክንገብር ክንፍትን ኣለና نقرب خطع له رجع سراوت إرتراسي شوائيو خمزيو يا قد نحناسي مستحدش كنتات نخيد دلنا انتاي بعلو ديموغرافي ون كتب إرتراز الله قرطي نايتي أقامت حبرتسب من أمنت نحن أنا بحكي empirically قلت أخوانك ناي مريت بولو ناي كالق بولو كم تنفولت أوليو 4 عمت 5 عمت زنبردي ولا حدش خستال لنا جبتتها لنا
ስለዚህ እንታይ ምናልባት ነቲ ዝጀመርካዮ ምናልባት ክሕግዝ ይኽእል ኢለ ስለዝሓሰብኩ እዚኣ ኣብ ግምት ተእትዋ እቲ ካልቸር ዝበሃል ኣሳች ትራዲሽናል ካልቸር ዘይኮነት ካልቸር ኣዝ ኮሚኒኬሽን ኣብቲ እምሮ ሰብ ኣብቲ መዓልታዊ ምውሳእ ኣብቲ ቋንቋ እቲ ትረኻታት ማለት ስለዚ ንሕና ንነዊሕ ዓመታት ከይተፈለጠና እንታይ ኮይና ኣለና ጉዙኣት ናይዚ ተሓሳስባ እዚ ብሕልፊ ብላዕሊ ዝመፅእ ኣብዚ መጨረሻ ከዓኒ ነቲ መንእሰይ ኤርትራ ፅቡቅ ገይሩ ዝቆረፆ ባህሊ ድሓር ዝመፅእ እቲ ትራዲሽናል ካልቸር ዘይኮነ እዚ ድሓር ዝመፅእ ካልቸር ብዲስኮርስ ወይ ከዓ ብዲስኩር በሎ ብትርክቲ ስለ ዘሎ ንዕኡ ከመይ ጌርና ክንገጥም ከም ዘለና ሲ ክንሓስበሉ ኢለ ከም ተወሳኺት እያ anyway so thank you نشتي هباه وصخلا مبرات هلا go ahead لك عمتا شفنا زبلا هنا اتاب تامات زلا انتهت ولا لا نا values يا تخيل لا تي cultural values ويكا تي ناي مود داتا نا بديمقراطية الصياغر values مبرتي كم زبلكيا تي components نات بزهيو نابنت أبتا كاب تحتين العالة دي بتا كاب traditional ناب rational values حجنا زي كي ساقاقر كم زبالكيا تسرعات بميديا ديو بناتو بعبللا ديو بعدو سلس ساقيرو ديو تترختتات قلمالن دا أسوه rational thinking كي هلو زقبرو مسانا خلالو مالتي سلازي it's a zero time net value net rational value نابون خيت بصح iti cultural obstacles فتر له مالتي كالو cultural values كالو ወይ ከዓ components كالو ናብዝ እንደልዩ ዘለና values ዝወስደና ማለት እዩ ግን ሓቃሓት እቲ መስርሕ ዩኒ ዲሬክሽናል እንዲ ኣሞንጎ ብዙሕ ክፋላት ኣለዎ ማለት እዩ ኣድረስ ክኾነ ዘለዎ ከም ዲስኮርስ ዋላ ተሓደ እውን እቲ ቁጠባውን ዜሮ ቁጠባዊ ናጽነት ናብ ካልቸራል ናብ ዲሞክራሲ ዝወስዱ ካልቸራል values ይወስድ ክብል ከሎ then ኣብ ውሽጡ ከዓ መዓት ኮምፖነንትስ ኣለዎ ማለት እዩ ሰብ ክካተዓሉ ዘለዎ Okay, thank you. Gabriel, nabaha hanabelina حجي رأيتها. مرحبا. كمي. ايه ده عنده؟ ايه خلاص حقك زي حجي رأيخي. ولا حدا عمل توسخت خون عند ما يفلت. بزخونه. مستجمركو ندي قصر. Thank you دكتور مبرهاتو مالتيو توساخي تيازي مالتي ناي صدقي ازبلا انا مالتي تسراخا توساخي قالت قبرلا دحر يار in the literature كانتي تقول زنبركا مالتيو سلازس بالي عدد الله مالتي زي ناي ملسي سبسي زي social animal ندينا نبلو سلازي تي زتحت أكل متأخر كم يو بخوم إذا عيب بخوم إذا حسب بالكيو بتعمل قداسي يو بتنتناخ كيت كل خمالتي بين كجمر يدلي بس حجي شافنا خلص أنا in fact بتعمل قداسي من الوقت if I may suggest قبل نحكي ناسي dictatorship بكالتشر مقلاسي نشافنا حدا معلت تتعدمو منتزقل صبونر مالتي that's very interesting حجتي تماصات انا كل اكوب دموري actually سلازي تخلو بهالزو على هاجر ايرترا حجي كابي نابي زبل نحدار إنايو رحو كيكدنا خاب قدل زول نحدار بلنا اتي اماصات اب سايكيك ناي سوسايتي زفوت اورو سمبرات نحر ايخايو كلنا ناتو ترجم الله مالتي زي حجي long distance nationalism زبل كله نتي كوز كل نجار بزي حتو أي تحتت بقى تبعلك عجبر زبل كان بحال خوينو تتعز جمرة مسوت تحزت أساسري
ንሓደ ሕብረተሰብ እንድሕር ኣነ ናብ ዝደለካ ወፂትካ ትወስዶ እንድሕር ደሊካ ኣብ ሓደ ተኣሽምካ ተኸስቶ ጌኻ ትገብሮ ማለት እዩ ስለዚ ህዝቢ ኤርትራ ከዓኒ ኣብ ናይ ህልውና ክህሉ ደ ይህልውን ኣብ ዝብል ስምዒት ኣትዩ ዳርጋ ካብ 50 ዓመት ንላዕሊ ኮይኑ ኣሎ ከምኡ ጥራይ ከም ዝሓስብ ማለት እዩ ሕጂ ኣብዚ ኣትዩ እቲ ስርዓት ተጠቀመሉ እውን እዚ እዩ ማለት እዩ ሕጂ እቲ ንሕና እንታይ ኢና ክንገብር ዘለና እሞ ካብዚ ክንወፅእ እንድሕር ዳ ኮይንና ክንብል ከለና መዓት ፀገማት ዘለና በስ ማለት መፍትሒ ክህልዎ ናይ ግድን እዩ ክንሓስብ ኣለና ስማርት ከዓ ክኸውን ኣሎ እቲ ንሓስቦ ማለት እዩ እዚ ኩሉ እዚ ብዛዕባ ፀገም ድሕሪ ስርዓት ምኻዱ ክህልወና ዝኽእል ፀገም ንክንፈትሖ ዘድልየና ነገር እንታይ እንድሕር ኢልና ብፅብ ዝበለ መልክዕ ክንሪኦ ንኽእል ኢና ሕጂ ቀዳምነታትና ክንሰርዕ ክንክእል ኣለና ሕጂ ሓደ መፍትሒ ንኻልእ መፍትሒ ክኸውን ይኽእል እዩ ሓንቲ እንድሕር ፈቲሕካሲ 3-4 ክትፈትሓልካ ትኽእል እያ ከም ፀገማት ሕጂ ክረኣየካ ክእል ግን ሓደ እንድሕር ዳ ፈቲሕካ መንገዲ ይኸፍት ባዕሉካ እቲ ጉዳይ እንዳተፈትሐ ክኸይድ ይኽእል እዩ ስለዚ ሕጂ ናይ ሕቶ ሕጊ ዝምልከት ብዙሕ ፀገማት ሕጂ ክንዛረብ ንኽእል ኢና ግን ሕጊ እንድሕር ኣነ ኣብ ኤርትራ ልዕልና ሕጊ እንድሕር ኣብ ኤርትራ ክሰፍን እንድሕር ክኢሉ ንብዙሕ ፀገማትና ከኣልየልና ክእል እዩ ማለት እዩ ሕቶ መሬት ሕቶ ናይ ኣብ ስደት ዘለዉ ምምላስ ንዕኦም ምጥያስ እዚኦም ሕጂ ብምልኦም ዝተኣሳሰሩ እዮም ናይ ተጠቃምነት መሰል ትብልዎ ዝነበርኩም ኣብ ሓደ ከባቢ معدن نحرال لخوينو وي خالص أجان نحر كوينو كم يجري يتخباب مستهجر كتحاز كتأساسر زخل زبون بملهم حجي مس حجي تتحاز يوم بتخال ملكو أخاني مس مسل ناي هز مالست هزبي مخبار نبي وصدق كمالتي حجي نبت بوليتيكا سرعتك وصدق كمالتي حجي زي تأساسر يوم سلازي نحنا تي حجي أجمعتنا نحن سريعنا مونتي حنا حجي نازل نحرال جسناسي اسأل not a lost case نا إيرترا بحلا يعني سلازي عندك أجمع نازل حجي أبي إيرترا نازل سرعتي لازم نخنجبر زي خلنا نازل سرعتي نسرعت كم يجرنا نلقصو زبل قدامنا أبو خنسرع كنكيل لنا مالتي مغنياتو تردوا إزي أبي إيرترا نازل سرعت ديكتاتور تبلو خال شو مقاسي إننا لندنا كن analytical خطرة خلها أنت يزي حجي زي oriental despotic حجي زي hydraulic society زبال حجي نخلو تيز أجازات نايتي هزبي كله تأثرمه نتهزب تتصبايا يتجورو مالتي سلازي حجي بزي عقربنا سددكا بق أنا عندها تتصبايا خمس نبر هذا نهلا قداي مالتي سلازي حجي نازي كم إزجبر حيل انحراج جسكالو تحبر السب بنات أحسب يجمر خيلي مخنات تحبر السبنا يرترع الله يو مالسي بحكم سرعة صغير نورة قدم من الواز أنا كا ودقت أرني حلاو كابتن دي نورة قدم عبرها خوالا شوز ولا ورخا كابها كنت قدم تخون سبعي قال نحرلكا زمان حقها بقريك يترف لك عدو توصلوا لكا حرس نحرال لي أبو عرو فاتحو زغزغنا ولا تدحري خاخين حجي ما عرفن داي تحبر تسب حجي يخبر منباري إزي حجي تحبر تسب حدش هيكونا انتاي دا تبوليتيكا سرعات نزي كجبر زي خل سلازي خونا يتسقمنا سلازي أنا أنت إنولكو قدامنا مسرع خبل كلاسي invest إنك هتجبر زلها highest return قال أنا إذا تمرتنا هم عندي أبي زيادة تي highest return زلوا حجي ستقول ما تناسي نازي ملاخ سرعسي كم يقدرنا تفعنا نلقصه أو أنت زخون زيادة معي نخونه بهلاي يمني نتي ذهب كايو كمسكين سنة دولار خيمبر بزح كواي بالاش والكالله هو مثلني بزخونه جن ني شافنا دكتور شافنا عديمكم زعبا مالسي بهلن ديو خمس زوالو مالتي حجكو متماي بهلو خوينو بإيرترا كوني بقى زعبا مسلكا زي محتاج بهلو خوينو دقها لحد ملاخي تهبو مني سعي لك عم حوعاتي خا قتلهم يدفعهم بهلو خوينو حجي إزي كم يقرنا هنا خنقيرنا نخل نحد أخوينو بوخو ما خنردو خنقدالنا نتهزبنا ون كنردهم إزي قبو هم زي كنا خنردو نحد كوينا بتقامقو خنزارب خنقدالنا سلازي سي مخنياتهم بحرنا يدك سباتي يتحزو لي بحرنا يدك سباتي إزي هدونك adaptations بحلالو حدا نقرات نحد أدقاجيم كاسي تأمرو ناي سرفايفال حتى سلازغوني يلمدي أمرو
ስለዚህ ምስ ሕማቅ ነገር ይነብር ማለት እዩ ነቲ ሕማቅ ኣይስማዓካን ስለዚ ጽቡቕ ዘሎ እንዳበለሰለካ ክኸይድ ይኽእል እዩ ነዞም ናይ ህግደፍ ሰዓብቲ ዘለዉ ቁፅሪ ሓደ ህግደፍ ናምበር 1 ናምበር 2 ናምበር 3 እንደይለዮም ለቅነ ቶም ናይ ናምበር 1 ቶም ናይ ቶም ንሕና ንሱ ዝብሉ ማለት እዮም እሶም ድሕሪኢኹሞ ዓለምናቶም እኮ በቃ ፀባቤ ኣብኣ ኣብታናቶም ካብኣ ወፂ ይኽእሉን እዮም ኣብ ኣሜሪካ 30 ዓመት ተቐሚጦምሲ ካብ ናይ ህግደፍ ሓበሬታ ወፃኢ ካልእ ገብረ نيوم تخيد الله حدي ها هو حتى ودي اجري ودي قلت قبل يا خمزه ما شاء الله اني حتى تعزل زلهو تي بهلاو قلال انا تسرع سي قداسي امو ني دكتور شفنا عزيز ندحر عدم كم خلاص دسن ولا مالتي اوكي بصراحه ما يكون كنت اتصلح بس لا سجشن لا صبغ سجشن يو ودي له يغني لي ገንዘብካ ሕጂ ኣርኣያ ናይ ዓንተው ኢድያ ኢድካ ሓፋቢልካ ነርካ ወላ ተወሳኺ ኣለካ እዩ ሕጂ እኳ ናይ ርእይተ እያ ነይራ ዕድል ሂብክምኒ ኦኬይ ኣርኣያ እምበኣረይ ሕጂ ግዜ ኣኽለና ስለ ዘሎ እንዳሕፀርና ንወዳእዮ ብድሕሪኣ ቁፅሪ 739 ትብል መን ምዃንካ ሽምካ ስለ ዘይብሉ ብድሕሪ ኣርኣያ ናባኻ ካሕልፎ እየ ብድሕሪኡ ክንዓፂና ኦኬይ أنا اللي برات مجمرة أنا زي ناي إريتريان ناي سينيتنا .com network زغورو زلوخم ناي discussion groups بحكي تقامن مهارن سلزخونة كابل بخمس جنوكم مدلي كلا يتجن كم comment غير خبر باز دللي تايو أبزق وان زسي إتي فوكسنا قربت لي كم ذا دكتور جابريل زبلا priority-نا نقله ونياتهم أنا مثلني دكتور جبرون صبوا جرجل سوالو مجمرة برايورتينا خون زلوا وهاجرنا نحدا حكي أبتين دليون كلنا نحلمون منين سرعة زلوا بكونستيشن محاضر حزب سلام نبرو الهاجر نقام تدا أخوينو إذا سرعة كإلا اللوا period سلازم بقى برايورتي نمبر 1 إتنا ديسكشن خون زلوا كم يجرنا أنا نسرعة زي بزحصر من قدي الليلو من قدتات كنفتر نخيل نايسبل إذا ناي سنتنا جروب نتورك أبو يأملق نحجون غيركم اللهم مثلني جن ساعتها كلام priority number 1 كترسعي باللان مالتي إذا بحكي إذا كلهم بزعبة justice seeking Eritreans نقولهم زلنا different constituent groups كلها تمايتهم نحبر مردتان نحبر استراتيجي كوسو كخلو اللوام أبزيا أنا خدت كسلوا إذا حجي قيمو زلنا Eritrean Research Institute for Policy and Strategy من البعض أو ناي مهران أكلات لزخونة نتم كلهم أقدس constituent groups أكافيلو هذا استراتيجي خوص تزخيل تعمل أقدسي مثلاً نمو كم حسب أنا حجينا زي ناي سنتنا نتورك نتوم ناي ريفس بالو نعاوتهم مريحنة قديم كابزي انتهى يزقبر زلو بزعبا زي كده هذا زي ونعتم priority number 1 سلازخونا سي بأخذكم وجن بناي مهورات أكل مجن وجن انتهى يقبر له إلك مميع تزقبر له أقداس مثلني تاسكن زل حجي زسرعة زي مستقلها خمسة دكتور براتو زبلا هنا تي transition from dictatorship to democracy نوح من قديو جن أبت من قد خينا عنكف سموز دخون transition نقول له أنت عنت مقرراب كنجبر لنا زبالك إذا أقداسي إذا أنا كلهم constituent groups إنه كأسقاسو زلوا ذكافلوا له ميدا فتيركا نهاي حبر مردا منياتهم سرعات متعاليون لقدر أبد حامق كناتات نعرفنا أتقولنا زي حزبنا انتكمنا لنا ماتيو هاجرنا ولا حماق كناتات نأتوا لنا ماتيو إذا خيكون مبار أقداسي ناي transition جزء كم يجرنا سموز transition خون كم زخيلك زي أخا أقداسي تعلم ما عاد تجبرين استمرنا من الدكتور مبرهتو بتعمل أقداسي منياتهم أبتاع second priority أنا زق أسرع زيا منياتهم تسرعات مستعلة تحقق من زخيل بدوهات كم يجرنا أنا نقطمو أنت عن السجمات يزلوا زبل استمروا ذهبا سبقتها بهمون كقالوا نوسخ الله أزياء خم تحاسبين زي ناي سنتنا نتورك تحاسب دل سال سايت of course هاجر
سموز ترانزيشن وصيو بحق ديمقراطيك زخونت هاجر مس نقوم እቲ ዋና ፀጊምና ዘሎ ሃገርና እንድሕሪት እያ ተመሊሳ ዘላ ዝሓለፈ በዚ ስርዓትና ኢሳያስ ደርጋ ን50 60 ዓመት እንድሕሪት ኢና ኸድና ዘለና ስለዚ ምባረይ ቀልጢፍና ነምዕብላ እንተኾንና ኸ ናይ ኣብ ወፃኢ ዘሎ ምሁራት ኣካላትና ኸ በብትናሃቶም ፊልድ ኦፍ ኤክስፐርቲስ ነዚ ሃገርና ከመይ ጌርና ከነምዕብላ ከም ንኽእልካ ميت تزغور أزي أنا خم زلنا مرداتا زين إريتريان ريسيرش إنستيتيوت فور بوليسي أند ستراتيجي discipline based زخونة تاسك فورسز ناقومو مقررات غورلو الناس دلي بلو برينت قارب خم زلو رداني زيجن سالساي درجة غير إذا أسرمو بزيتات زي نايسينتنا نتورك نقولهم نعدمكم بب priority discussion تزكايد تصبقوا هلا أمو نيلنا زي أبحق يستمروا تمهرنا لنا thank you دكتور مبرهتو again أبكايو بحق قداسي يستمروا إنيرو المعالتي لذي مسكون كحلف أيدلني ودي اللي هو يعني له okay thank you قصري شوعات 73913 قالتبل ماني خامو شنكا بقصرها خاب نصوعك هلو إدك حافا بالكازا هلو رايد حان تاشمي كواشوي عقباب لله من كنبن تاشمي شوي عقب لله كاب أديس أبابا يتزاربك اوكي ثانك يو حراي راي تا دكتور أنا كواب زناي مجرشة أتيكم قريتا أي تخطاطركم جن أتني الشيء زي أخذ سمعنا نور كحبريتا قرب حسابين خجلس إليه تي رؤيتين خجلس إليه بتناي مجرشة حبت سمعكم علتي اوكي جو اهيد تي قدامي تقدم ناسي ما تلاقينا أنت أي سرحو أنت أي تقبر دلو أنت أي خير دلو عبايتا أي تقدمنا دلو وين تسمع عنه مالتي كم زحجتي عبتقراي نريد لنا بأكلون خابتم سراويتنا إريتران رخون نبرنا أنت أي تممسيكم كتب لهم كلها عاد بأفلو تخون بدي أفلو تخون خيل قداي جزانا خطب لهم كلها وحجونا قداي جزانا سلزب دلو نحناون إتقاب دياسفورا دلو سب نتي وش تعدد له كان قاس عصوص لزي كالي يسكع حجة قداينا تقوتي تنيرو حجة انتي تقبرنا يا حايش من بالي ليال فتينا تسلينا تقالسنا عب جزانا خون كخيل له 9% تي نحنا نتنتنو نزاربون أكندي بقداي جزانا نزارب بقداي إثيوبيا نزارب سلوز خناي قالسنا ندحري زقت الدلو ونفتي ندل يدلنا على ما هنبتصح زي كعلنا لك ناي كبابي ها بوليتيكا جغرافيا بوليتيكا كسال صبغي جينا تها قدامنتها قدامنت مغبار مبالي له الجزن كم زيلن كله نحنا دنبتا قومو ابز حالف غزيات انت يا فري انت يا بيلو خنبل كلنا كنبل كنكلالنا ندحريت حال دي تمارسنا كنحسب انت حاسبنا ندحريت تمست حال دي انت حاسبنا كنيوت مال تزاربنا زخدناين أبايت على حرزير أنا قبل السنة نمبر أبتجوراتنا جانا أي تغيرنا عندنا نزل خنك إيار خنك إلى لنا لسنا بزحي عمتاتي زميرنا جن دمت أنا يلوط يلا نه يقدر حنطاتو تجبرنا ليلا أنت بدخمتنا دي أنت بزي كلتنا جن وتسبع عم يزخي كسبت مال خيرنا نيرنا مالتي كاب حجة أنت أي تمفتحي خنو بالتقينا كل أنا إريتريا نوش تعد خونا له على سنة نوش تعدنا تزقل لي تنميدات توش عدد له أب دقد له وش تعداتين زاروا له نتهزبي مسرع كات راح يزوات أنا نظام من قد زيادة حري حزنا حجون كم سزا حلفة أب مقالة سبايتا سلدي لنا كل اللي كنا بترحينا هنعرفه إذا حصل تقوارات من قدي أو وش تعدنا عتيقة كلاس راح يزبل يغني له اوكي ገንዘብካ thank you very much ኣብ እንዳ ወዳእና ኢና ንኸይድ ደለና ጎይታ ኦማይ just عدل እንዳለ ይብክኒ ሓንቲ ርእይቶ ኣለሃኒ ምስኣለ ጊባ ከዓ ሓበሬታ ኣለሃኒ okay go ahead
ብዛዕባ ርእይቶ እዚ ሓደ መጀመርያ ኣስተምህሮ ናይ ሎሚ ምሸት ብሪልያንት እዝጌራብካ ዋላ እኳ በዚ ዓይነት ትምህርተይ ግን ዝብሉ ዋላ እንተበልካ ብዙሕ ኢኻ ምሂርካና ዘለኻ ዶክተር መብራህቱ ምስኡ ለጊቡ ዝመፅእ ዝነበረ ርእይቶታት እውን ንኣፕሪሺየት እናገበርኩ ከም ናተይ ርእይቶ ዝተጋገናዮ ነገር ኣሎ መስለኒ ንሱ ከዓ ነዚ ስርዓት እዚ ምውዳቕ ሓደ እዩ ንኩልና ኣበይ ኣለና ብዘየገድስ ዘሕብረና ነገር እዚ ኣርእስቲ ናይ ሎም ምሸት ንፍልጠትና እምበር እዞም ኣብዚ ዘለና ዝተፈላለየ ርእይቶ ክህልወና ከነዕቅቦ ንደሊ ሲስተም ኣገባብ ክህልወና ስለ ዝኽእል ኣብ ሓደ ኣይንመፅእን ኢና ኣብ ሓደ ዝመፁ ንኣብነት ዘይምእኩል ምምሕዳር ዝብሉ ውድብ ፌደራል ጥራይ ዘዋፅኣና ዝብሉ ውድብ ወይ ከዓ ከምኡ ካልእ ርእይቶታት ዘለዎም ውድባት ኣለዉ ነዞም ውድባት እዚኦም ከነሐይሎም ከነትርሮም ንህና ስራሕ ወይ ባዕልና ውድባት ክንፈጥር እምበር ኣብ ይኣክል ኮይንና the same political policy ክህልወና ኣይክእልን እዩ ወድሓንኩም ስርዓት ግን ብሓንሳእ ከነውድቆ ንኽእል ኢና እታ ሓበሬታይ ኣብዚ ስኒትና ምሁራት መፂኦም ብዛዕባ ሓደ ካብዚ መፍትሒታት ዝኸውን ቅደም ተከተል አንተ ወይ ርእይቶ ነይሩ ሪኮንሲሊኤሽን ኣስተምህሮ ክወሃብ ከሪሙ ከምኡ እውን ኮንስቲቱሽን እንድሕሪ ህዝቢ ተሰማሚዕሉ ንብዙሕ ነገር እዩ ዝፈትሓልና ኣብቲ ኮንስቲቱሽን ምስ ተሰማማዕና ከዓ እቶም እንመርፆም ሴንትራላይዝድ ድዮም ዴሰንትራላይዝድ ድዮም ወይ ዩኒታሪ ድዮም ዝብሉ ከዓ ክንመርፅ ንኽእል ሕጂ ኣብዚ ሪኮንሲሊኤሽን ምስ ስርዓት ምውዳቕ እናኸድና ከለና ክንዕርዮ ዘለና ነገራት እንታይ እንተገበርና ኢና ከም ህዝቢ ክንተዓረቕ ንኽእል ከም ህዝቢ ብሓደ ኣተሓሳስባ ልዝብ ምክብባር ሓደ ቋንቋ ክህልወና ዝኽእል ዝብል ዝተፈላለየ ኣስተምህሮታት ኣብ ሪኮንሲሊኤሽን ወይ ኣብ ሕድጋሽሙ ተመርኮሰ ኣስተምህሮ ተዋሂቡስ እንደገና ቶም ኣስተምህሮ ዝሃቡ ኣብዚ ዝመፅ ዘሎ መዓልታት ብሓንሳእ ኮይኖም ነቲ ኩሉ ሓሳባት ጠራኒፎም ህዝቢ ከዓ ዝሳተፈሉ መደባት ኣለና ኣይትዘንግዑ ኣስተብሂልኩም ነዚ ኣናውንስ ንገብሮ ርኢኹም ንስኹምን ካልኦትን ክትመፁ ብክብሪ ንዕድመኩም ይቐኒየለይ ኦኬ ጴጥሮስ ናይ ዓንተ ወይ ድያ ዛይድካ ጴጥሮስ ኦኬ መንግስቲ አቡን ናይ ዓንተ ወይ መስለኒ ሮም ጴጥሮስ ቴንክ ዩ መብራህቱ ኦኬ እሞ እንዳ ገምገምና ክንከይድ እንዲ ናይ ዓንተ ወያ ናይ ዓንተ ወይ ኦኬ ቴንክ ዩ ደሓን ወዲና ኢና ሰዓቱን እንዳኣኸለ እንዲኸይድ ዘሎ ብጣዕሚ ኢና ነመስግነካ መብራህቱ I think it was one of the excellent ትምህርትና ኢሎም ምሸት ማለት እዩ ንዓይ ሓደ ካብቲ ቀንዲ ነገር ዝወሰድኮ ካብዚ ናይ ሎሚ ኣስተምህሮ እንተደኣ ሃልዩ እቲ ኣብ መንጎ ህዝብን ኣብ መንጎ ፖለቲካን ኣብ መንጎ ስርዓትን ዘሎ ፍልልያት እሞ እቲ ሰብ እቲ ተራ ህዝቢ I think ስለዚ ተጋደልና ገለ ስለንዛረብ ብዙሕ ሲ ፖለቲካ ንፈልጥ ኩላህና ፖለቲካ ዝርዳእና ገለ ከምኡ ጌርና ኢና ንወስዶ I think ንዓይ ከም ዝርዳእኒ ኤርትራዊ ተኣሽሙ እንዲፈልጥ እንዲዩ ዝበሃል ግን ካብዚ መብራህቱ ሎም ምሸት ዝሃቦ ተኣሽሙ ተደኣ ኮይኑ ቤዚክ ነገራት ኣሎ መሰረቱ ካብቲ ፖለቲካ ንኸይንሳተፍ እንተኣሽሙ ዝፈለየና ኣብቲ ማለት እዩ ሕጂ ምስ ምንታይ ተኣሳስሮ መስለካ ምስ አብርሃም ማዝሎ ዝብል ሳይኮሎጂስት ሲ ኣለዎ እዚ ሃይራርኪ ኦፍ ኒድስ ዝበሃል ኣሎ ሕጂ ናይ መጀመርያ ናይ ሰብ እንተኣሽሙ ንፋስ ማይ ምግቢ ድድቅሰላ ሸልተር ድከላኸለላ እሳ ክትህልዎ ኣለዋ ብመጀመርያ ናብ ልዕል ዝበለ ኣተሓሳስባ እንዳኸለ ክኸይድ ማለት እዩ ሕጂ እቲ ህዝብና ከዓ ክበልዖ ክኽደኖን ከብለሉን ዝኽእል ክሳይ እውን ስለዘየለ ካብኡ ወፂኡ
after mistaf night political unit democracy after nine months dobro mistaf I think تحتي كم يا وسيلة يوزي نايلو من تاشم زلنا and I think نسو نعايز رداني كالي تريتوتات ذهبكم أنا بحكي مسجانيو لبواتات كمان تواهبنا لون سنتنا مالتيو anyway توم سمعكم كابز لبواتات نحنا ونزخنا نقرب نخلينا إلكم volunteer تجبروا تسفان نجبر تزيكوين تطقمنا وننتاش منقبرنا مالتيو سلازي يغني لنا thank you very much مبرهتم last word معها يغني لي مبرات يغني لي كلهم نحتوتاتكم ريتكم ثنيلكم ونسلس معكم حانتي انتايا خطبكور الله زلخو اتي انتاي بهالو تجرنياس قرنا بيخا يلوس ناب هابتامات ويناب كودناتهم روقات كسوم دات غزات يلو ماتي هجي اتي كالسو زلو بيرتران زن بلو زلنا ماتي تي cultural society ويكاتي تي environmental setting تي environment إساس نعون كو أي قد سولن كم تحز يكونن كالسي وجمس إساس زلو مستي زولة زلة إليت كعسب زخيل كقوام زخيل نعم كم يجيرا إذا أصلا نمبر نتي كم تعانتوا يذبلكوا كيتكم ما يزلوا زي تخدو زي تحاسوا أب كتمان تيالكم زولة زلو نبتي ندحريت من ملاسي هجين عوخا بتحاد وغنو بقطبا عسي ولو نبتي حاد سايد كاهن كاسا سايكلني زلون ببالينبر اتي نتسرعات ابز وانزي اتي الليتيو كود اوزلو زيرنا خا مجمريا سرعات كود قالو دحريوت زبلنايو اتي independent institutions نا media judiciary نحجز كله تبلو صنعكم السو كهلو علو السو هاليو جن أخو لا يكون نالوات عن تريد قاسكواسي عندي مصنعات يعني comparison نتليانسي سمين دوبن مصنعات غيرهم حجي سمين معبول عاب social capital زلو قلما لي تحت خاص تل كساب زقرب اوان سي درجا بعدجي زنقاس عصر نبره يوم كتاب زبال حجس نتليان انتاير اتس اجمايلهم ترايو ابتي حبرتسب ولا كاب ميدل ايجز نبرتي سوشيال كابيتال ابتي سمن زحيل نير مهنياتو سمن ناي كتماتات ريبوبليكس نيرو ابتي دبوب جن it was monarchies مرحنيرو سلازي كساب حجتي اتفللياتتي يخيرالو مالتي سلازي كبلو زدلي اتبلو صنعكم مخري تبقيو كله زغبرنا غيرنا كل حيلنا ناب تسرعات موضع كونالو جن اتي دهر سرعات زلو خا كن رسعودي بالناي مخنياتو نسي اب تسرعات امسينا دلو تسرعات نعو مصاوتي سلازخه بايتا سلازلو ايو سلازي بايتا خيتغيره ديمقراطي ايمصني long term يو جن long term تاعك ايكونن ناي صباح ددهر لوطي كجمر زلوي thank you very much thank you so much مبرهتو بويتو جون امان قال لك هذه حمشت دقائق صنحو تخالي كل سبت دحن حضورو يغني لنا see you next week or the week after okay